يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك مۇسۇلمان بۇرادەرلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزدىكى بۇ قېتىمقى دەرسىمىز، يەنى پۇل مال. يەنى بىر ئادەمنىڭكى پۇل مال بولسا، قانچىلىك بولسا، ئۇنىڭغا زاكات بېرىش ۋاجىپ. شۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى پۇل مال دېگەن بىزدىكى ھازىرقى دەۋردە مانا قەغەز پۇل. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىدە، يەنى بىر قانچە ئەسىر بۇرۇن، يەنى كىشىلەر ئالتۇن بىلەن كۈمۈشنى مانا پۇلنىڭكى ئورنىدا ئىشلىتىپ، كىشىلەرنى ئېلىم بېرىش جەريانىدا بۇ ئالتۇن كۈمۈش پۇلنى ئىشلىتىدۇ. يەنى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبچە تىلدا دەنانىر، يەنى دىنار، ئالتۇن پۇل دەيدۇ. فىلدا، يەنى زەھەب، زەھەب، يەنى فىلدا، كۈمۈش پۇل دېگەن گەپ. ئەنە ئۇ ئىككىسىنى ئىشلىتىدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇش ئالدىدا، شۇ ئەرەب يېرىم ئارىلىدا ۋە ئۇنىڭدىن باشقا دۇنيالاردا ئالتۇن بىلەن كۈمۈشنى ئاساسىي پۇل قىلىپ ئىشلىتىپ، كىشىلەرنىڭكى، يەنى تۇرمۇش ئېھتىياج ۋە تىجارەت شەكلىنى بۇ ئىشلار بىلەن ئېلىپ باردى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدىمۇ مانا بۇ ئىش داۋاملاشتى ۋە ئۇنىڭدىن كېيىنكى بىر قانچە ئەسىرلەردە بۇ ئىشلار داۋاملاشقان. كېيىنكى دەۋرلەردە ئاندىن كېيىن تىجارەت ئىشى، كىشىلەرنىڭكى تۇرمۇش ۋە ھاكازا ئىشلىرىدا بولغان ئېھتىياج ئاۋۇپ كەتكەندىن كېيىن، بۇ تۈمى پۇل، يەنى ئالتۇن بىلەن كۈمۈش، بۇ بىر قەدەر، يەنى كىشىلەرنىڭكى، يەنى ئېھتىياج نېمىسىگە يەتمىگەنلىكى ئۈچۈن، بۇنىڭكى ئورنىغا ئاندىن كېيىن يېڭىدىن پەيدا بولغان دۆلەتلەر ۋە باشقا جەمئىيەتلەر بۇنىڭكى قارشىلىقىدا مۇشۇنداق يالغان قەغەز پۇل چىقارغان بولدى. ئەسلىدە ئاللا تائالا مانا ئالتۇن بىلەن كۈمۈشنى كىشىلەرنىڭكى مۇشۇ جەمئىيەتنى تەرەققىي قىلدۇرۇش ۋە بىرسى-بىرسى بىلەن ئېلىم بېرىم ئىشلىرىدا بۇ ئىككىسى قوللانسۇن دەپ ياراتقان بۇ ئەسلى يارىتىشتىكى بۇ ئەسلى پۇل بۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدا مانا قانداق بىر ئادەمنىڭكى مانا كۈمۈش ياكى ئالتۇن مەلۇم بىر مىقدارغا يەتكەن ۋاقتى ئۆزىدە جەزمەن زاكات بېرىش ۋاجىپ دەپ كەتكەن. مانا شۇنىڭكى قاتارىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى مانا بۇنىڭدا، يەنى بىر ئادەمنىڭكى 20 مىسقال، 20 مىسقال ئالتۇن بولسا، ئۇ ئادەمنىڭكىگە مانا زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. يەنى 20 مىسقال ئالتۇن، كۈمۈشتە 200 دىرھەم كۈمۈش. يەنى 200 دىرھەم كۈمۈش بىر ئادەمنىڭكى ئۆيىدە يا بىر يېرىدە يا ئىلكىدە بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكىگە مانا 200 دىرھەمگە يەتكەن ۋاقىت ئۆزىدە 5 دىرھەم بېرىش ۋاجىپ بولىدۇ. ئەمدى شۇ دەۋردىن تارتىپ تا بىر قانچە ئەسىرگىچە مانا ئالتۇن بىلەن كۈمۈش كىشىلەرنىڭكى مۇشۇنداق ئېلىم-بېرىم ئىشلىرىدا پۇل ئاساسىي رولنى ئوينىدى. يەنى بۇ بۇرۇنقى دەۋرلەردە ئۇ ئىش ئاشتاقچۇ ئېلىپ بېرىلدى. ئەمدى بۇ ئالتۇن بىلەن كۈمۈش، يەنى 20 مىسقال ئالتۇن بىلەن 200 دىرھەم پۇل ۋە ئۇنىڭدىن باشقا بىز چارپاي ھايۋاناتلارنىڭكى ئۈستىدىكى بېرىلىدىغان زاكات ۋە ئۇنىڭكى نىسابىنىڭ ئۈستىدە توختالغانتۇق. يەنى بىر ئادەمنىڭكى ئەڭ ئاز، مەسىلەن، 40 دانە قويى، يا 60 دانە ياكى 101 دانىگىچە قوي بولغان بولسا، بىر ئادەم، يەنى بىر دانە قوي زاكات بېرىش ۋاجىپ. ياكى بولمايدۇ، بەش دانە تۆگىسى بولغان بولسا ياكى 30 دانە كالىسى بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى باي دەپ ھېسابلىنىپ، شەرئىي تەرەپتىن ئۇ ئادەم ئالىدىغان ئەمەس، بېرىدىغان بېرىش كېرەك. مانا مۇشۇ بەش دانە تۆگە، 40-50 دانە، 100 دانىگىچە بولغان قوي، 30 دانە كالا، 200 دىرھەم ۋە شۇنىڭدەك 20 مىسقال ئالتۇننىڭكى تەننەرخى ھەممىسى ئوخشاش ئاساسەن. شۇ ئوخشاش ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرلىرىدە. شۇڭا 20 مىسقال پۇلنى كۆتۈرۈپ چىققان ئادەم، يەنى ھازىرقى دەۋرىمىزدە 85 گرام ئالتۇن، 85 گرام ئالتۇننى ياكى بولمايدۇ 200 دىرھەم، مانا 200 دىرھەم، مانا پۇلنى مۇشۇنداق كۆتۈرۈپ كىرگەن مۇشۇنداق ئادەم بولغان بولسا، مانا ئۇ ئادەم شۇ پۇلنىڭكى قارشىلىقىدا بەش دانە تۆگە ياكى 40-50 يا 100 دانىگىچىلىك قوي ياكى بولمايدۇ 30 دانە كالا كېلىدۇ. يەنى بۇ ھەممىسى ئوخشاش. ئاساسەن كىچىككىنە بىر پەرق نېمە بولسىمۇ، ئاساسىي جەھەتتىن بۇ ئوخشىشىپ كېتىدۇ. ئەمدى بۇنداق بولغاندىن كېيىن ئەمدى شۇ دەۋردىن تارتىپ تا كۈنىمىزگە كەلگۈچىلىك ئىش مۇشۇنداق بولۇپ كەلدى. ھازىر ئەمدى ئۇ بەلكىم ئالتۇن بىلەن كۈمۈشنىڭكى ئىككىسىنىڭكى تەننەرخى نېمىسىدە، قىممەت جەھەتتە ھازىر ئازراق بىر ئېگىز پەسلىك بار. مانا شۇنىڭكى قاتارىدا بىر ئادەمنىڭكى 200 گرام، 200 دىرھەم پۇل بولغان بولسا، كۈمۈش پۇل، ئۇ ئادەمنىڭ يەنە بىر ئادەمنىڭكى 20 مىسقال ئالتۇن بولغان بولسا، بۇ ئىككىسىنىڭكى قىممەت جەھەتتە، تەننەرخى قىممەت جەھەتتە ئوخشاشتى. ئوخشاش نېمىتى، ئەمما كىچىك ئازراق پەرقلىنىدۇ. بۇ ئۆلىمالىرىمىزنىڭكى مانا مۇشۇ تەتقىقلاپ چىقارغان نەرسىسى. ئەمدى 200 دىرھەم دېگىنىمىز 595 گرام كۈمۈش. 595 گرام كۈمۈش بولىدۇ. 595 گرام بولغاندىن كېيىن ھەر بىر گرام، يەنى بىر دىرھەم كۈمۈش پۇل، يەنى بىر دىرھەم، يەنى ھازىرقى جىڭ ھېسابىدا 2 گرام 975 سېنت گرام بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن 200 دىرھەم، يەنى 200 دىرھەم كۈمۈش پۇل دېگەن 595 گرام كۈمۈش بولىدۇ ھازىرقى گرام شەكىل بويىچە. ئەمدى ئالتۇن مىسقالىغا قىلساق، مىسال 20 مىسقال ئالتۇن. ھازىرقى دەۋردە بىر مىسقال ئالتۇن 4 گرام 25% نۇقتا، يەنى گرام ئالتۇن بولۇپ ھېسابلىنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن 20 مىسقال ئالتۇن دېگەن 85 گرام ئالتۇن بولغان بولىدۇ. يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاساسىي جەھەتتىن ئالتۇن بىلەن كۈمۈشنىڭكى تەننەرخى ئاشۇنداقتى. كېيىنكى دەۋرلەردە يا ئۇرۇش بولدى، يا بىر ئىشلار بولدى، ئاپەت بولدى، مۇشۇ جەھەتتىن كۈمۈشنىڭكى باھاسى قىممىتى ئالتۇننىڭكى ئۆرلەپ ياكى بولمايدۇ، ئالتۇننىڭكى تۆۋەنلەپ، كۈمۈشنىڭكى قىممەتلىشىپ كېتىش، مۇشۇ ئىشلار بولغان، بۇ بىر قىسمەن ئەھۋال. ئەمما ئاساسىي جەھەتتىن ئوخشاپ كەتكەن. ئەمما بىزنىڭكى ھازىرقى كۈنىمىزگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئالتۇن بىلەن كۈمۈشنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئالاھىدە پەرق بار. بۇ ئالاھىدە پەرق، مەسىلەن، 200 دىرھەم كۈمۈش دېگەن، يەنى 595 گرام ئالتۇن. ھازىر گرامنىڭكى 1 گرام ئالتۇن، 1 گرام كۈمۈش تەخمىنەن تەقرىبەن 1 دوللار يا 1.5 دوللار ئەتراپىدا ساپ كۈمۈش. ئەمدى 1 دىرھەم، 1 گرام ئالتۇن ھازىرقى دەۋردە، يەنى ئامېرىكا دوللىرى ھېسابىدا ھېسابلىساق، پۈتۈن دۇنيادا ھەممىسى شۇنىڭغا قارىتىلغان بولغاندىن كېيىن، 50 دوللار ئەتراپىدا. يەنى 50 دوللارنىڭكى يا ئېگىز پەس يا ئازراق، يەنى 60 دوللارغا بارمايدۇ. يەنى مۇشۇ ھازىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە بەلكىم بۇنىڭدىن كېيىن ئۆرلىشى ياكى چۈشۈشى مۇمكىن. ئانداق بولغاندىن كېيىن، ھازىر ئەمدى كۈمۈش بىلەن ئالتۇن ئىككىسىكى قىممىتىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئوخشاشماسلىق ناھايىتى چوڭ بىر پەرقى بار ئەمدى. ئۇنىڭدىن باشقا ئەمدى كالا، قوي، تۆگە، مۇشۇ نەرسىنى، ئۆچكە دېگەن نەرسىنى قىلساق، تەخمىنەن ھېسابىدا، مەسىلەن، بەك تۇرمۇش جەھەتتە ئالىيمۇ ئەمەس، بەك تۆۋەنمۇ ئەمەس، نورمال بىر رايونلاردا بىر ئادەمنىڭكى ياكى 60 يا 100گىچىلىك قوي بولغان بولسا، ياكى 30 دانە نېمىسى بولسا، كالىسى بولسا 40قىچىلىك، ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى بەش دانە تۆگىسى باركەن. نورمال بىر ئائىلە، يا جىقمۇ ئەمەس، ئازمۇ ئەمەس بىر ئائىلە بولغان بولسا، مانا مۇشۇنداق بىر مەبلىغى بار كىشىنىڭكى بىر يىللىق، مانا، يەپ خەجلەپ قىلسا يېتىدۇ ئەمدى. نورمال بىر رايوندىكى، يەنى بەك قىممەتمۇ ئەمەس، بەك تۆۋەنمۇ ئەمەس، نورمال بىر سەۋىيەدىكى تۇرمۇش، يا ئوقۇش ياكى ئۇرۇش ئاپىتىگە ياكى باشقا بىر تەبىئىي بىر ئاپەتكە ئۇچراپ كەتمىگەن مۇنداق بىر رايونلار بولسا، مانا مۇشۇ نەرسە يېتىدۇ. شۇنىڭدەك، مانا 20 مىسقال ئالتۇن، يەنى 85 گرام ئالتۇن ياكى بولمايدۇ، مانا 595 گرام كۈمۈش بولسا، يەنى ھازىرقى دەۋردە بىر نورمال بىر رايون تۇرمۇش ئەھۋال ئاستىدا بىر نورمال بىر ئائىلىنىڭكى بىر يىللىق خىراجىتىگە بەھرىمەن يېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىنىڭكى مانا مۇشۇنداق 85 گرام ئالتۇن يەتكەن ۋاقتىڭىزدا ئۇ ئادەمنى باي دەپ ھېسابلاپ، ئۇ ئادەم ئېلىش ئەمەس، بېرىشكە مەجبۇرلىشى بۇ ئەمدى. بىر ئادەمنىڭكى 60-70 دانە يا 100 دانىگىچە قويى بار، ياكى 30 دانە كالىسى بار، ياكى بولمايدۇ بەش دانە تۆگىسى بار. بۇ ئادەم شەرئىي تەرەپتە رەسمىي نىسابقا يەتتى بۇ ئادەمنى دەپ باي دەپ ھېسابلاپ ئېلىش ئەمەس، بېرىش كېرەك. بۇ ئادەم نورمالدا ئىشلىمىسىمۇ مۇشۇ نەرسىنى نورمالدا خەجلەپ، مۇشۇنداق قىلسا بىر يىللىق ئەھۋال، يەنى نورمال بىر ئائىلىنىڭكى تۇرمۇشىغا يېتىدۇ. بۇرۇنقى دەۋردىمۇ شۇنداق، ھازىرمۇ بەلكىم شۇنداق. بەلكىم شۇنى خەجلەپ 100 دانە قوي يا ئۇنىڭدىن ياكى 25 ياكى 20 مىسقال ئالتۇن، يەنى 85 گرام ئالتۇن بار ئادەم نورمالدا بىر ئائىلە يېتىشى مۇمكىن. ھەم بەزى تۇرمۇشى ئائىلە، تۇرمۇش سەۋىيەسى يۇقىرى بىر رايونلاردا بەلكىم ئۇ پۇلنىڭكى ئۆزى بىر كۈنلۈككە يەتمەسلىكى مۇمكىن. بۇ يەردە نورمال، ھەر ئىشنىڭكى نېمىسى شەرئىي بويىچە نورمال دەپ قارىلىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ 200 دىرھەم ياكى 20 مىسقال ئالتۇن دېگىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە بەكىتىلگەن بىر ئۆلچەم. بۇ ئۆلچەمنى ھېچقانداق بىر ئادەم، شەخسىي ئادەم ياكى فەقىھ ياكى بولمايسا ساھابە ئۆزىنىڭكى ئەقلى تەپەككۇر قىلىش ئارقىلىق چىققان نەرسە ئەمەس. بۇ مەقۇل ئەمەس دەيدۇ ئالىملىرىمىز. يەنى ئەقىل ئارقىلىق ئىسپاتلانغان نەرسە ئەمەس. بۇ شەرئىي تەرەپتىن، يەنى شەرئىي تەرەپتىنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەرىپىدىن كەلتۈرۈلگەن، بەكىتىلگەن بىر ئۆلچەم. شۇڭا بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر قانچە ھەدىسلىرى بار. بۇ ھەدىسلەردە ھەممىسىدە 20 مىسقال ئالتۇن بولسا ياكى بولمايدۇ 200 دىرھەم مۇشۇنداق كۈمۈش بولغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم 200 دىرھەم كۈمۈش يەتكەن ھامان، مانا 5 دىرھەم كۈمۈشنى زاكاتقا ئايرىش كېرەك دېگەن، مانا مۇشۇ توغرۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسلىرى بار. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسى ئارقىلىق ئىسپاتلانغان بىر ھۆكۈم. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئېگىز-پەس قىلىشقا بولمايدۇ. ئەمدى بىز ھازىر نېمىنى ئۆلچەم قىلىمىز؟ يەنى 200 دىرھەم، يەنى 595 گرام. ئۇ چاغنىڭ ئۆزىدە 1.5 دوللار ئەتراپىدا دەپ ھېسابلىساق 1 گرام كۈمۈشنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىر ئەمدى 1000 دوللار ئەتراپىدا، يەنى دوللار دەپ ھېسابلىشىمىز ئەمدى دوللارنى پۈتۈن دۇنيا خەلقى ھازىر ئومۇميۈزلۈك ئۆزىنىڭكى يەرلىك پۇلىغا سېلىشتۇرۇپ ھەممە ئادەم بىلىدۇ ئەمدى. ناھايىتى ئاسان بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى دېيىلىۋاتىدۇ. يەنى بىر ئادەمنىڭكى 1000 دوللار ئەتراپىدا، مەسىلەن، پۇل بولغان بولسا، شەرئىي مانا تەرەپتىن مانا باي دەپ ھېسابلىنىپ، يەنى بىزدىكى ۋەتىنىمىزدىكىدەك 6300، يەنى 6.5 مىڭ كوي پۇل بولسا باي دەپ ھېسابلىنىدۇ. بۇ ئۆلچەمگە ئاساسەن. ئەمدى 20 مىسقال ئالتۇن، 20 مىسقال ئالتۇن دېگەن 85 گرام ئالتۇن. 20 مىسقال ئالتۇن دېگەن 85 گرام ئالتۇن بولغان بولىدۇ. بۇ 85 گرام ئالتۇننىڭ ئۆزى، مەسىلەن، 50 دوللار دېسەك، 4.5 مىڭ ياكى 5000 دوللار ئەتراپىدا. 5000 دوللار يا 5000 دوللارنىڭ ئازراق ئۈستى يا كەينى بولىدۇ تەخمىنەن. ئانداق بولغاندىن كېيىن 5000 دوللار، مانا، 30 مىڭ كوي ياكى 35 مىڭ كوي ئەتراپىدا مۇشۇنداق بىر ئادەمنىڭكى پۇلى بولسا، مانا، مۇشۇ كۈمۈش، نېمە، ئالتۇن ھېسابلىغان ۋاقتىدا باي دەپ ھېسابلىنىدۇ. ئانداق بولسا بىر ئادەمنىڭكى 30 دانە قويى بار، نېمە، 50، 60 دانە، 100 دانە قويى بار. ھازىر قوينىڭكى تەننەرخى، مەسىلەن، 1000 كوي يا 800 كوي، ئەڭ تۆۋەن 1000 كوي ئەتراپىدا. يەنى مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە بەلكىم، بۇنىڭدىن كېيىن ئاللا بىلىدۇ، يا ئۆرلەمدۇ، يا چۈشەمدۇ. يەنى بىر ئادەمنىڭكى 80، 30 يا 40 دانە، 35 دانە كالىسى بار. بۇمۇ ئەمدى ھازىر ھېسابلىساق، ھازىر بەلكىم 50-60 مىڭ كوي پۇل دېگەن گەپ. مەسىلەن، بىر ئادەمنىڭكى بەش دانە تۆگىسى بار. مانا بۇ تۆگىنىڭكى ئۆزى، مەسىلەن، دانىسىنى 5000 كوي يا 10 مىڭ كويدىن ئالسا، ئۇ 50-60 مىڭ كوي يا 40-50 مىڭ كوي دەپ ھېسابلانغان بولىدۇ. بۇنىڭ ئىچىدە ئەمدى ھازىر قايسىنى ئاساس قىلىمىز؟ يەنى قايسى نىسابنى، يا ئالتۇننىڭكىنىمۇ، ياكى كۈمۈشنىڭكىنىمۇ، يا كالىنىڭكىنىمۇ، يا قوينىڭكىنىمۇ، يا تۆگىنىڭكىنىمۇ؟ بۇنىڭغا كەلگەن ۋاقىت ئۆزىدە ئەمدى مۇشۇنداق، يەنى قىسمەن ئەھۋالدا ئاز-پاز ئېگىز-پەسلىك، ھازىرقى دەۋردە مۇشۇنداق ئېگىز-پەسلىك بولدى، ئەمما بۇرۇنقى دەۋردە ئېگىز-پەسلىك بولمايتتى. ئەمدى بۇ تىجارەت ھازىر ھەممە يەردە ئېچىلغان بولغاندىن كېيىن مۇشۇنداق ھالەتكە كېلىپ قالدى. ئەمدى بىزدىكى ھازىرقى مۇشۇ ياشاۋاتقان مۇشۇ زامانىمىز، تارىخىي ھىجرىينىڭكى 34-يىلى، يەنى مۇشۇ يىلدىن مۇشۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئېگىز-پەسلىك بولدى ئەمدى. ھازىر بىراق ئوخشىماسلىق. ھازىر ئەمدى قارا ھېسابلايمىز. ئالىملىرىمىزنىڭكى، ھازىرقى مەشھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى ھەم تەرجىھ قىلغىنىغا ئاساسەن، بۇ ئاساس ھازىر نىسابتا ئالتۇننى قىلىش كېرەك. ئالتۇن نىسابىنى بۇنى ئاساس مەركەز قىلىش كېرەك. قالغاننى ئۇنىڭغا قىلساقچۇ بولمايدىكەن دېگەن خۇلاسىغا كەلدى. ئەمدى ئالتۇننى قىلىش نېمىشقا دېگەن ۋاقىت ئۆزىدە شۇ ئالتۇننى نىساب قىلىشىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدىن تارتىپ تا ھازىرغىچە ئانچە بەك ئۆزگىرىپ، مۇنداق بىر تەننەرخى قىممىتى ئېگىز-پەس بولۇپ كەتكىنى يوق. ئېگىز-پەس بولۇپ كەتكىنى يوق بولغانلىقى ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن كىشىلەرنىڭكى بايلىق ۋە زاكات بېرىش مەسىلىسىدە شۇ ئالتۇن نىساب بولغان 20 مىسقال ئالتۇن بولسا، يەنى ھازىرقى دەۋردە ئەڭ ئاسان، يەنى 85 گرام ئالتۇن بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى، مانا، ئۇ ئادەمنىڭ ئۈستىگە، مانا، زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ، دەپ بۇنى قارايمىز. شۇنداقچۇ قىلىش كېرەك. ئەمما 595 گرام قارشىلىقىدىكى كۈمۈش بولغان بولسا، ئۇنىڭغا ئۇ ھېسابلانمايدۇ. چۈنكى ئۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئالىملار دەيدۇ، يەنى مال ئىگىلىرىگە، يەنى پۇل ئىگىلىرىگىكى، يەنى بۇ ئادەملەرگە تازا ئوبدان بولمايدۇ، ھەم بايلارغا ئوبدان بولسىمۇ، شۇڭا ئىشنىڭكى ئەڭ نورمالى. مەسىلەن، چارۋىچى مەسىلىسىگە قارىساق، 100 دانە قوي دېگەن قانچە پۇل؟ ھازىر 100 مىڭ كوي. مەسىلەن، 30-40 دانە كالا دېگەن 30-40 مىڭ كوي ياكى ئۇنىڭدىن يۇقىرى. ئەڭ كۈمۈش، مانا، ئەڭ تۆۋەنكەن ھازىرقى دەۋردە. ئانداق بولغاندىكىن نورمال يولنى تۇتۇپ، شۇڭا بىر ئادەمنىڭكى 85 گرام ئالتۇنى بولسا، ئۆيدە 85 گرام نەق ئالتۇن بولسا، مەيلى ئۇ ئالتۇن، مەيلى زەرگەرگە قوشقان ئالتۇن بولسۇن ياكى خام ئالتۇن بولسۇن، يەرنىڭ تەھتىدىن ئەكەلگەن شۇنداق ئارىلىشقانغۇ 85 گرام ئالتۇن بولىدىكەن. مانا بۇ 85 گرام ئالتۇننىڭكى 2.5% ھەسسىسىنى بېرىش كېرەك. 2.5% ھەسسىسىنى. 2% 100 ھەسسە قىلىپ بۇنى، بۇنىڭكى 2.5 ھەسسىسىنى بېرىش كېرەك. يەنى 1000 دوللار بولدى دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى ئىككى يېرىمى. يەنى 100 دوللاردا ئىككى يېرىم، ئىككى يېرىم، ئىككى يېرىم دوللار، 1000 دوللاردا 25 دوللار. ئانداق بولغاندىن كېيىن 10 مىڭ دوللاردا 250 دوللار بولغان بولىدۇ. 5000 دوللارنىڭكى ئۆزىدە ئەمدى 100 دوللار، 125 دوللار زاكات بېرىش كېرەك. ئاندىن كېيىن ھېساب بۇنداق بولىدۇ. بۇ كۈمۈش، يەنى ئالتۇن مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە مۇشۇ شەكىلدە بېرىش كېرەك، ئالتۇن بولغان بولسا. خوش، ئۇ ئادەمنىڭكى ھازىر ئەمدى كۈمۈش ياكى ئالتۇن پۇل دېگەن يوق. ئالتۇننى ھەتتا كۆرمەي ئۆتۈپ كېتىدىغان ئىشلار بار. ئانداق بولغاندىن كېيىن ھازىرقى مۇشۇ ئېقىۋاتقان پۇللارنىڭكى ئاساس نېمىسى ھەر بىر دۆلەتنىڭ خەزىنىسىدە ئالتۇن بىلەن كۈمۈشنىڭكى قارشىلىقىدا چىقىرىلغان پۇل بولغان بولغاندىن كېيىن، شۇ پۇل، شۇ ئالتۇن كۈمۈشنىڭكى قارشىلىقىدا چىقىرغان بولغاندىن كېيىن، شۇ ھەر قانداق بىر يەردىكى، ھەر قانداق بىر دۆلەتتە، بىر رايوندا ياشاۋاتقان كىشىنىڭكى 85 گرام ئالتۇننىڭكى قارشىلىقىدا شۇ ياشاۋاتقان دۆلەتتىكى كىشىلەرنىڭ پۇلى بولغان بولسا، پۇلى بولغان بولسا، شۇ پۇل، مەسىلەن، ئامېرىكا بىرلەشكەن دۆلەتلىرىدە ياشاۋاتقان كىشىلەر بولغان بولسا، مانا، 5000 دوللار يا ئېگىز پەس، يا 4.5 مىڭ، يا 5.5 مىڭ ئەتراپىدا مۇشۇنداق پۇل بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى زاكات بېرىش، مانا، ۋاجىپ بولىدۇ. ئەمدى ھەر بىر گرام ئالتۇننىڭكى ھەر بىر رايوندا قانچىلىك ئىكەنلىكى ھەممە ئادەمگە مەلۇم. ئانداق بولغاندىن كېيىن، شۇ ئادەمنىڭكى پۇلى، مېنىڭكى ئالتۇنۇم يوق دېمەي، شۇ پۇل، مەسىلەن، 20-30 مىڭ كوي يا بىرەر يۈز مىڭ كوي پۇل بولغان بولسا، شۇ كۈنلۈك، شۇ چاغدىكى شۇ ئالتۇن، كۈمۈش، يەنى ئالتۇننىڭكى باھاسى قانچە پۇل گرامنىڭ، شۇ چاغدا ھېسابلاپلا، شۇ 85 گرام ئالتۇننىڭ قارشىلىقى ھېسابلاپ، شۇنىڭدا ئىككى يېرىم ھەسسىسىنى زاكاتقا ئايرىۋېتىشچۇ كېرەك. بۇنىچۇ بۇنداق ھېسابلايمىز ئەمدى. يەنى ئالتۇن بولسا، ئۇ چاغدا ئالتۇننى شۇ ئىككى يېرىم ھەسسىسىنى، 25 گرامنىڭكى ئىككى يېرىم ھەسسىسىنى، شۇ 85 گرامنىڭكى ئىككى يېرىم، 2.5%نى بېرىدۇ. بۇ ئۇنداق بولىدۇ. ئەمما پۇل بولسا ئەمدى، يەنى پۇل بولسا، مەن نەدە ياشاۋاتسۇن، يا ياۋروپادا ياكى ۋەتىنىمىزدە ياكى باشقا يەردە ياشاۋاتسۇن، شۇ ئادەمنىڭكى شۇ رايونغا نىسبەتەن 85 گرام ئالتۇننىڭكى قارشىلىقىدا پۇل بولغان بولسا، يەنى 5000 دوللار، 5000 دوللار ياكى 3.5 مىڭ ئېۋرو دەيلى، يەنى 2500 ياكى 3000 ئەتراپىدا دەيلى، يەنى دوللار ھېسابىدا ھېسابلىساق ياخشى. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق ئادەمنىڭ ئۆزى باي دەپ ھېسابلىنىپ، ئۇ ئادەمنىڭكى زاكات ئېلىشقا بولمايدۇ. قەتئىي زاكات ئېلىشقا قەتئىي بولمايدۇ، ئۇ ئادەم بېرىشى كېرەك. مەيلى ئۇ پۇلنى بانكىغا قويۇپ قويسۇن ياكى بولمايدۇ، ئۆيىدە بىر يەرگە ساقلاپ قويسۇن، يا ئالتۇننىڭكى ئۆزى بولسۇن. مەسىلەن، ئائىلىسىنىڭكى، ئايالىنىڭ باركەن ياكى ئۆزى ئېلىپ قويۇپتۇ، ھازىرقى دەۋردە ئىشەنگىلى بولمايدىكەن دەپ، ئالتۇننى ئاشۇنداق ئېلىپ قويۇپتۇ كىلولاپ. شۇ چاغنىڭ ئۆزىدە ھەر 85 گرام ئالتۇندىن مانا 2.5 ھەسسىسىنى، يەنى ئىككى يېرىمىنى، يۈزدە ئىككى يېرىمىنى بېرىش مانا بۇ يەردە ۋاجىپ بولىدۇ. لېكىن ئالتۇن، كۈمۈش ھەم ئۇنىڭدىن باشقا پۇل مۇشۇ دەرىجىدە بېرىش كېرەك. ئەمدى ئالتۇن 85 گرامغا يەتكەن ۋاقىت ئۆزىدە يۈزدە 2.5% بېرىش كېرەك. ئەمدى بۇ ئالتۇن، ئالتۇن پېتىم تۇرغان بولسا ئۆيدە ياكى بولمايدۇ، شۇ ئالتۇننىڭ قارشىلىقى پۇل بولغان بولسا شۇنداق بەرگەن بولدى. ئەمما ئالتۇن، كۈمۈشنى بۇ ئادەم ئۆيلىرىگە ئىشلىتىپتۇ. قاچا-قۇچا ۋە ھاكازا نەرسە ياكى زىننەت ئەشيالىرى قىلىپ ئىشلىتىپتۇ بۇ ئادەم. ياكى ساپاسىغا، يا سائىتىگە، ياكى تېلېفونىغا دەيلى، ياكى بولمايدۇ ئۆيلىرىنىڭ بىرىگە ئالتۇن مۇشۇنداق ھەل بېرىپتۇ. مۇشۇنداق ئالتۇننى مۇشۇ پۇلنىڭكى غەيرىدە ئىشلىتىشنىڭكى ئۆزى، ئالتۇن كۈمۈشنىڭكى، بۇ ھارام. قەتئىي ئىشلىتىشكە بولمايدۇ. مەيلى ئۇ ئادەم سائەت ئىشلىتىۋالسۇن، مەيلى بىر يەرگە تىكىۋالسۇن، يا چاپان كىيىۋالسۇن، ياكى نېمە قىلىۋالسۇن، ياكى جوزىغا ئىشلەتسۇن، ياكى ئورۇندۇققا ئىشلەتسۇن، يا قەلەمگە ئىشلەتسۇن، ياكى بولماي تېلېفونغا ئىشلەتسۇن. مۇشۇ پۇللۇق، ئەسلى ئاللا تائالا بۇ ئىككى نەرسىنى ئەسلىدە پۇل دەپ ياراتقان بولغاندىكىن، خەلقلەر بۇ پۇل ئارقىلىق ئۆزىنىڭكى جەمئىيىتى تەرەققىي قىلدۇرسۇن دەپ ياراتقان بولغاندىكىن، ئاللا تائالا بۇنىڭكى غەيرىدە بولغان ئاشۇنداق بۇيۇملارغا، ئۆي ئەشيالىرى ۋە ھاكازا ئۆزىنىڭكى نەرسىلىرى، مەسىلەن، ھازىرقى بەزى ئەر كىشىلەرنىڭكىدەك مۇشۇنداق بوينىغا زەنجىر سېلىۋېلىش، قۇلىققا ۋە ھاكازا ئۈزۈك سېلىۋېلىش، ئالتۇن سائەت قىلىۋېلىش دېگەنلىدەك بۇنداق نەرسىنى ئىشلىتىش ئەركەك، يەنى مەن مۇسۇلمان، مۇئمىن دېگەن ئەركەكلەرگە قەتئىي ھارام. قەتئىي بولمايدۇ. بۇ قەتئىي ھارام. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ توغرىلىدا ناھايىتى بەك جىق ھەدىسلىرى بار ھەم تەھدىتلىرى بار. قەتئىي ئىشلىتىشكە بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھارام نەرسىنىڭ ئۆزى. ھارام بولۇپ تۇرغان ئادەم ئۇنىماپتۇ ئەمدى. ھارامنى قىلغانمىز، ھارامنى قىلىۋەرگەن بولدى. ئەمدى بۇنداق نەرسىگە زاكات بارمۇ، يوقمۇ؟ بۇنىڭدا زاكات بار، ھارام بولسىمۇ. بۇ ئادەم مەيلى ئۆينى ئالتۇندىن ياساپتۇ يا كۈمۈشتىن ياساپتۇ يا ھارۋىسىنى ياكى بىر نەرسىنى، شۇ ئالتۇنغا، پۇلدىن باشقا ئالتۇنغا تەۋە ھەر قانداق ئىشلىتىش بۇيۇم، ئۆي ئەسلىھەلىرى بولىدىكەن، شۇ ئادەمنىڭكى شۇ نەرسىنى ئەمدى ئاش قىممىتىنى باھالايدۇ. قىممىتىنى دەيدۇ ئالىملىرىمىز. بۇ يەردە 85 گرامغا يېتىش نېمە ئەمەس. شۇ، مەسىلەن، بىر ئۆي ئەشيالىرى نېمە بار؟ ئۇنىڭكى ئالتۇن ئىشلەش ئارقىلىق مۇشۇنداق قىممىتى ئۆسىدۇ ئەمدى. مەسىلەن، ئالتۇننىڭ ئالتۇن ۋاقتى ئۆزىدە، مەسىلەن، 50 دوللار ئەتراپىدا 1 گرام. ئەگەر بۇنى زىننەت بۇيۇملىرى ۋە ھاكازا نېمە قىلغان بولسا، ئەسلىدىكى ھېلىقى نەرسە پۇلغا ئالمايدىغان نەرسە بولسىمۇ، ئالتۇن ۋە كۈمۈشنى زىننەت قىلىش ئارقىلىق بۇنى ئىشلىتىپ، ھەر خىل چىرايلىق كۆرسىتىمەن دەپ مۇشۇنداق ھۈنەر ئىشلىتىش ئارقىلىق ئىشلەتكەن بولسا، قىممىتى ئېشىپ كېتىدۇ بۇنىڭ. ئانداق بولغاندىكىن دەيدۇ بۇنىڭدا ئالىملىرىمىز، ئەگەردە مۇشۇنداق نەرسىنى ئىشلىتىش ھارام، مۇشۇنداق نەرسىنى ئىشلىتىش ھارام بولۇپ تۇرغان بۇ ئادەم ئىشلىتىپ بىلەن دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ بۇ ئادەم. ئانداق بولغاندا شۇنداق بولۇپ تۇرسىمۇ، ئۇقۇپ تۇرسىمۇ، ئاشۇنداق ئىشلەتكەن بولسا، بۇ ئادەم زاكات بەرمەكچى بولسا، مانا شۇ نەرسىنىڭكى قىممىتىنى باھالاپ قانچە پۇلغا ئالىدۇ؟ مەسىلەن، ھازىر، يەنى بىر يىللىق بولسا، ھەر يىلى بېرىدۇ بۇ ئادەم. يەنى شۇ بۇيۇم، ئۆي بۇيۇملىرى، ئۆي ئەسلىھەلىرى ۋە ھاكازا سائەت ۋە ئالتۇن سائەت، كۈمۈش ياكى زەنجىر دېگەنلەر شۇ ئادەمنىڭ قولىغا قاچان كىردى؟ شۇ ۋاقىتتىن ھېسابلاپ، ئاندىن كېيىن بىر يىل بولغان بولسا، ھەر يىلى شۇ بېرىدىغان ۋاقىتتا ئۆزىدە شۇ نەرسىنىڭكى قىممىتى قانچە پۇل بولىدۇ بازاردا، شۇ قىممىتى بويىچە زاكات بېرىدۇ. يەنى يۈزدە 2.5% زاكات بېرىدۇ. بۇ بۇنداق بولىدۇ ئەمدى. شۇڭا بۇ ئەر كىشىلەرنىڭكى ئالتۇننى قەتئىي ئىشلىتىشكە بولمايدۇ. ئەمما ئەر كىشىلەرنىڭكى، ئەركەكلەرنىڭكى ئۈزۈك مەسىلىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە كۈمۈش ئۈزۈكنى ئىشلەتسە بۇ رۇخسەت. بۇ دۇرۇس. ئەمما بۇنىڭ غەيرىنى ئىشلىتىشكە بولمايدۇ، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەرگەن. ئانداق بولغاندىن كېيىن ئەمدى بۇ ئۆي ئەسلىھەلىرى، ئۆي جاھازلىرى ۋە ھاكازا نەرسە-كېرەكلەردە زاكات بېرىش مەسىلىسى مۇشۇ شەكىلدە بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئاياللارنىڭكى ئىشلەتكەن زىننەت بۇيۇملىرى بار. بۇنىڭ ئىچىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالتۇن كۈمۈشنى، ئەر كىشىلەرنىڭكى ئۈزۈكتىن باشقا ئالتۇن كۈمۈشنى ئىشلىتىشكە قەتئىي رۇخسەت قىلمىغان، ھارام قىلغان. شۇنىڭ ئىچىدە ئاياللارنى، مانا، ئالتۇن كۈمۈشنى، مانا، ئىشلەتسە، ئۇ زىننەت بۇيۇملىرى ئۈچۈن بۇ بولىدۇ. ئاياللارغا ھالال، ئەر كىشىلەرگە قەتئىي ھالال ئەمەس. ئەمدى ئاياللار مۇشۇنداق تويلۇق ۋە ھاكازا ئاتا-ئانىلىرى ۋە تۇغقانلىرى مۇشۇنداق ئېلىپ بېرىپتۇ. ئۇ ئاياللارنىڭكى زەنجىرى بار، ئۈزۈكى بار، بىلەيزىكى بار، مۇشۇنداق قۇلاققا ئاسىدىغان ژىڭگىلىك ۋە ھاكازا بىر نەرسىلىرى بار، زەنجىرلىرى بار ياكى بىر نەرسىلىرى بار. مانا بۇ نەرسىگە زاكات بېرىلەمدۇ، بەرمەمدۇ؟ بۇنىڭدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بەردى ھەم بېرىش كېرەك دېگەن ھەدىسلەر بار، بەرمىسە دېگەن بار. بۇنىڭغا قارىتا ئالىملىرىمىز مۇشۇ ھەدىسنى ئومۇملۇق ئىككى بىر چوڭ بۆلەككە، ئىككى قىسىمغا ئايرىلغان. بەزىلەرلىرى دەيدۇ، ئاياللار زىننەت بۇيۇملىرى ئۈچۈن، ئۆزى ئۈچۈن، مەسىلەن، ئاسىمەن دەپ، مۇشۇنداق زەنجىر ۋە ھاكازا نورمال بىر شەكىلدە ئىشلەتكەن بولسا، ئۇ ئايالنىڭ ئادىتى نورمال ئەمدى. نورمالدىن ئېشىپ كەتسە، ئۇنىڭ زاكات بېرىدۇ دەيدۇ بۇ ئالىملارمۇ. نورمال بىر شەكىلدە ئىشلىتىپتۇ. مەسىلەن، نورمال قاۋۇ بىر ئايالنىڭكى ئىككى دانە بىلەيزۈك، بىر دانە زەنجىر، بىر دانە، ئىككى دانە، مەسىلەن، ئۈزۈك. ياكى بولمايدۇ، بىر دانە نېمە بار، قۇلاققا ئاسىدىغان نېمىلىرى بار، زەنجىرلىرى بار. ئەمدى بۇ نورمال بولىدۇ ئەمدى. بۇ نورمالدىن ئېشىپ، بىر ئايالنىڭكى تۆت-بەش دانە زەنجىرى بار، ياكى 10-15 دانە ئۈزۈكى بار، ياكى بولمايدۇ يەتتە-سەككىز دانە مۇشۇنداق سۆكە دەيمىز، ئەمدى ژىڭگىلىك بۇنداق نەرسە بار، ياكى بىلەيزۈكى بار. بۇنداق ھەددىدىن ئېشىپ كەتكەن بولسا، ھەددىدىن ئېشىپ كەتكەن، چېكىدىن، نورمالدىن ئېشىپ كەتكەنلىك جەزمەن بۇ ئالىملارمۇ زاكات بېرىش شۇغا ۋاجىپ، بەرمىسە بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر ئالىملىرىمىز بار، يەنى بىز، يەنى ھەنىپىي مەزھەپنى ئاساس قىلىدىغانلار بۇلار. بۇلار ئاياللارنىڭكى مەيلى نورمال بولامدۇ، بولمامدۇ، مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ ئايالنىڭكى 85 گرام ئالتۇنغا يەتكەن بولسا، نورمال بولسىمۇ شۇ جەمئىيەتنىڭ ئۆزىدە، ئۇنداق ئايالنىڭكى زاكاتنى، مانا شۇ 85 گرامنىڭكى ئالتۇننىڭكى 2.5%، مانا زاكىتىنى بېرىش بۇنىڭدا ۋاجىپ، بەرمىسە قەتئىي بولمايدۇ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى بۇ ئاياللارنىڭكى مۇشۇنداق تويلۇق ئالغان، ئاتا-ئانىسى قىلىپ بەرگەن يا ئۆزى نېمە قىلغان مۇشۇنداق نەرسە بولسا، مانا شۇ ئالتۇن نەرسە كېرەكلىرى 85 گرامغا يەتكەن بولسا، 2.5% بۇنىڭ زاكىتىنى بېرىش كېرەك. بۇ توغرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر قانچە شۇنداق بىر ھەدىسلىرى بار. بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا بىر ھەدىستە ئەمدى بىر ئايال ئۆزىنىڭكى قىزى بىلەن بىللە يېتىلەپ ئەكەلدى. ئەكەلگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ قىزنىڭكى قولىدا ئىككى دانە ئۈزۈك، ئىككى بىلەيزۈك ئالتۇن باركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن بۇ ئالتۇننىڭكى، قىزىڭنىڭ قولىدىكى ئالتۇننىڭكى زاكىتىنى بەردىڭمۇ؟ دېگەن. دېگەندىكى، شۇنىڭ بىلەن ياق دېگەن ۋاقتى ئۆزىدە، سەن ئۆلگەندىن كېيىن مۇشۇ بالاڭغا مۇشۇ ئالتۇن، مۇشۇ ئالتۇن، مۇشۇ بىلەيزۈكنىڭ ئۆزى ئوت بولۇپ، مۇشۇنداق قىلىشنى سەن ياخشى كۆرەمسەن؟ دېگەن. دېگەندىن كېيىن ئايال دەرھاللىققا، يا رەسۇلاللا، ئۇنداق بولسا مەن دەرھاللا بۇنى ئۆزلىرى بىر يەرگە نېمە قىلسا، غېرىب مىسكىنلەرگە بېرىۋالسا دەپ ئېلىپلا پەيغەمبەر ئەلەيھىسسالام تاشلاپ چىقىپ بەرگەن. يەنى بۇ توغرۇلۇق مۇشۇنداق ھەدىسى بار. يەنى شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى بۇنىڭدا مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئالتۇن، كۈمۈش، ئالتۇن بىر ئايالنىڭكى 85 گرام ئالتۇنغا يېتىدىكەن، شۇ ئايالنىڭكى شۇ ئالتۇنى بىر يىللىق بولىدىكەن، مانا نىسابقا يەتكەن بولىدۇ. بۇ ئايالنىڭ ئۆزى باي دەپ ھېسابلىنىدۇ. ئۇ ئايال ئالماقتا يوق زاكاتنى بېرىشى كېرەك. ئۇنى بېرىشى كېرەك، مانا 2.5% مانا بېرىدۇ. يەنى 85 گرام، ئەڭ تۆۋىنى بۇ ئەمدى. ئۇنىڭدىن ئېشىپ كەتكەن بولسا، ئۇنىڭكى نېمىسىدە، مانا نورمال ھالەتتە مۇشۇنداق ھېسابلىنىدۇ. بۇ بۇنداق بولىدۇ. ئەمدى بۇ ئاياللارنىڭكى ئەمدى شۇ ئالتۇن، كۈمۈشتىن باشقا زىننەتلىرى باركەن. ھازىر دۇنيادا تەرەققىي قىلىپ، يەنە مەرۋايىت، ئۇنىڭدىن باشقا گۆھەر، ئۇنىڭدىن باشقا تاش، ھەر ئالماس دېگەن مۇشۇنداق نەرسىلەر بولدى. بۇنىڭ كەلگەن ۋاقتى قانداق بولىدۇ دېسە، ئالىملىرىمىز بۇنىڭدا ئەمدى، بۇنىڭدا زاكات بېرىش ۋاجىپ ئەمەس، ئەمما نورمالدىن ئېشىپ كەتكەن ۋاقتى ئۆزىدە بۇنىڭدا زاكات بېرىش ۋاجىپ دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر بىر ئاياللارنىڭكى ئالتۇن، كۈمۈشتىن باشقا ئالمىسى باركەن، گۆھەر، ياقۇت، مەرۋايىت، ئۈنچە، مارجان دېگەنلەر قىممەت باھالىقكەن. مانا ئەگەر نورمال بولغان بولسا ئۇ ئايالنىڭكى، ئەمما نورمال بولماي، بۇ ئايال بۇنى قوپۇپ، مەيلى ئالتۇن بولسۇن، يەنە بىر نەرسە بولسۇن، مەن ھازىر پۇل تېپىپتىمەن. پۇل تاپقاندىن كېيىن پۇلنى يانچۇقۇمدا ساقلىيالمايدىكەنمەن. ئۇنىڭدىن كۆرە تاپقان پۇلغا ئالتۇن ئېلىپ قوياي دېگەن بۇنداق بىر مەقسەتتە ئۇ ئايال ئۇنى ئېلىپ قويغان بولسا، ئالتۇن، كۈمۈش ياكى بىلەيزۈك ئېلىپ قويغان بولسا، ئۇ چاغدا ھەممە ئۆلىمالىرىمىز ئۇنىڭغا زاكات بېرىش ۋاجىپ دەيدۇ. ئەمما ئىشلىتىۋاتقان بۇ ئالتۇنلىرى بار. ئىشلىتىۋاتقان ئالتۇن، ئالتۇن، كۈمۈش، يەنى بىلەيزۈك. يەنى نورمالدا تاقايدۇ ئەمدى ئاياللار كىيىپ يۈرىدۇ. بۇنىڭ ئىچىدە ئىختىلاپ بار ئەمما. ئەمما ئۇ يەردە دېگىنىمىزدەك، ئەگەر ئۇ ئايال شۇنداق نورمال بار ئەمدى. بار تۇرۇقلۇق ئۇنىڭدىن كېيىن مەن پۇل تاپساملا ئېلىپ قويىدىغان كىشى دەپ ئېلىۋېرىپتۇ، ئېلىۋېرىپتۇ، ئېلىۋەرگەن بولسا، بۇ چاغدا ئادەتتە سىرتتا بولغان بولدى، ئۇ چاغدا ھەممە ئۆلىمالىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن بۇنىڭغا زاكات بېرىش مانا ۋاجىپ دەيدۇ. شۇنىڭدەك ئەمدى، شۇنىڭدەك شۇ ئاياللارنىڭكى باشقا قىممەت بۇيۇملىرى باركەن. ئۈنچە مەرۋايىت قىممەت بۇيۇملىرى. ئەگەر نورمالدا بولغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭ زاكات كەلمەيدۇ. ئەمما نورمالدىن سىرت، مەن بايكەنمەن، مېنىڭ پۇلۇم باركەن، مېنىڭ پۇلۇمنى مۇشۇنداق قىممەت باھالىق نەرسىنى ئېلىش ئارقىلىق مەن ئۆزۈمنىڭكى پۇلنىڭكى قىممىتىنى ساقلاپ قالىمەن. بۇ پۇلغا ئىشەنگىلى بولمايدۇ، نېمە بولدى، نېمە ئەمەس دېگەن ئاساستا ياكى بولمايدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆزۈمنىڭكى باي ئىكەنلىكىنى كۆرسىتىپ قويىمەن دەپ پەخىر قىلىپ، كىبىرلىك قىلىپ، بۇنداق قىلغان بولسا، بۇنداق كىبىر، پەخىر قىلىش ئاساسىدا مۇشۇنداق ئالتۇن، كۈمۈش، زىننەت بۇيۇملىرىنى يىغقان بولسا، بۇ كىبىر ھارام بولىدۇ. بۇ ئايالنىڭكى كىبىر قىلىش، مۇشۇنداق ئۆزىنى چوڭ تۇتۇش، مېنىڭ ئالتۇنۇم بار دەپ كۆرسىتىپ، خەقنىڭكى كۆز-كۆز قىلىش، بۇ ئىسلام دىنىدا چەكلەنگەن بىر ئىش. بۇ پەخىر، رىيا بولىدۇ. بۇ قىلىش غېرىب مىسكىنلەرنىڭكى كۆڭلىنى ئېزىش بولىدۇ. بۇ ھەقىقىي مۆمىن، مۇسۇلمان ئاياللارغا نىسبەتەن قەتئىي دۇرۇس ئەمەس. قەتئىي دۇرۇس ئەمەس. سىز ئايال بولغاندىكىن نورمال ئىشلىتىڭ. ھەممە ئايال سىزنىڭكى بۇرادىرىڭىز. ھەممىسىنىڭكى سىزنىڭكىدەك ئۇنداق باي بولماسلىقى مۇمكىن. سىزنىڭكى ئۇ قولىڭىزغا كەلگەن بايلىق ئۆزىڭىزنىڭكى بىر ئىمتىيازى، سىزنىڭكى ئوبدان بولغانلىقىڭىزچۇ ئەمەس. ھەرگىز سىزنىڭكى ئەپزەل ياكى ھۆرمەت ئۇلۇغ بولغانلىقىڭىزنى ئۇ بىلدۈرمەيدۇ. سىزنىڭكى ئۇنچىلىك پۇلنىڭ جىق بولۇشى. ئادەمنىڭكى قىممىتىنى ئىسلام دىنىدا ئىلىم، ئەمەل بىلەن، تەقۋا بىلەن ئۆلچەيمىز. كىمنىڭ ئىلمى يۇقىرى بولسا، كىم ئاللاغا تەقۋا بولسا، كىمى ئىلمى زور بولسا، شۇ ئالىي بولىدۇ. ئۇ خەلقنىڭكى، كىشىلەرنىڭكى قىممەت، ئابرۇي، ئىناۋىتىنى ئىسلام دىنىدا پۇل، مالغا، ئالتۇن، كۈمۈشكە تەڭلەشتۈرمەيدۇ. بۇنىڭغا باھا بەرمەيمىز. بۇ كۇپۇرنىڭ قىلىقى، بۇ ئىسلام دىنىدىكى مۇسۇلمانلارنىڭ قىلىقى ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئەگەر ئاشۇنداق بىر ئايال مۇشۇنداق بىر شەكىلدە ئالتۇن، كۈمۈش، ئالتۇن زىننەت بۇيۇملىرىنى توپلاپ، ئاشۇنداق قىلسا، مانا، ئاشۇنىڭكى ھەممىسىگە زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئىختىلاپى يوق. ئەمدى بۇ ئالتۇن، كۈمۈش مۇشۇ دەرىجىدە بولدى. ئەمدى پۇل بولسىمۇ مۇشۇ دەرىجىدە. يەنى بۇ ئادەمنىڭ بۇ 100 مىڭ يا 200 مىڭ كوي پۇلى بار، يا 100 مىڭ، 200 مىڭ دوللار پۇلى بار. بۇنى 85 گرام ئالتۇننىڭ قارشىسىدا ئۆلچەپلا، شۇنىڭدا ھەر پۇلنىڭكى 2.5% پىرسەنتنى زاكات قىلىپ ئايرىيدۇ. مەيلى ئۇ ئادەم قەيەردە ياشىغان بولسا، قەيەرنىڭ پۇلىنى خەجلەپ ياشاۋاتقان بولسا، شۇ پۇلنى 85 گرام ئالتۇن قارشى ھېسابلاپلا بېرىدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ئىشچى، مەسىلەن، ئىشلەۋاتىدۇ. ئۇ ئادەمنىڭكى مائاشى ئوبدان، كىرانىمۇ بېرىدۇ. ھەم ئۇنىڭدىن باشقا تۇرمۇشى يېتىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇنىڭدا ئېشىپ قالىدۇ پۇل. ئېشىپ قويۇپ، بىر قانچە پۇلنى، بىر قانچە يۈز يا بىرەر مىڭ پۇلنى بۇ يەرگە قويىدۇ. بۇ مائاش يىللىق كېلىدۇ. بۇنىڭدا دەيدۇ ئالىملىرىمىز، مۇشۇنداق مۇقىم كېلىۋاتقان كىشىلەرنىڭكى مائاشىغىمۇ زاكات بېرىش ۋاجىپ. ئەگەردە بىر ئادەمنىڭكى 85 گرام قارشىلىقىدا بىر ئۆي قارشىلىقىدا پۇلى باركەن. بۇ پۇلى يا بانكىدا يا بىر يەردە ئىكەن. بىر يەردە بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى شۇ پۇلغا، مەسىلەن، بىر يىل بولسا، بىر يىل توشۇش كېرەك، نىساب بولۇش كېرەك. شۇنىڭ ئىچىدە شۇ بىر يىل جەريانىدا ئۇ ئادەم 12 ئاي، 12 ئاي ئاشۇنداق بولغاندىن كېيىن، ئۇنىڭغا ھەر ئايدا كەلگەن پۇل بولغاندىن كېيىن شۇ مائاشىغا قارىتا شۇ ھېلىقى ئەسلى پۇلغا قوشۇپ، شۇنىڭ بىرلىكتە يىلنىڭكى ئاخىرىدا ھەممىنى قوشۇپ، مەسىلەن، 30 مىڭ كوي پۇل بار، ئۇ ئادەم 2 مىڭ كويدىن مائاش ئالىدۇ. 2 مىڭ كويدىن مائاش ئالغاندىن كېيىن يىلنىڭ ئاخىرىدا 24 مىڭ كوي، 54 مىڭ كوي قىلىپ، مۇشۇنىڭكى ھېسابى زاكىتىنى بېرىدۇ، دەيدۇ ئالىملىرىمىز. چۈنكى ئۇ ئادەم ھاجىتى ئەسلىدىن ئاشتى. ھاجىتى ئەسلىدىن پۈتۈن تۇرمۇشىنى قىلدى، كىراسىنى، ئىجارىسىنى بېرىدۇ. بەرگەن بولغاندىن كېيىن بۇ ئارقىلىق بۇ ئادەمگە ئەسلى ئېھتىياجدىن خارىج، يەنى سىرت بىر پۇل بولغان بولدى. مانا بۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەمگە نىسبەتەن مانا زاكات بېرىش مانا كىشىلەرنىڭكى مائاش ۋە ھاكازا ئىشلىرىغىمۇ مۇشۇنداق بېرىش مانا ۋاجىپ دەپچۇ ئالىملىرىمىز بۇنىڭغا قارايدۇ. ئەمدى مائاش مەسىلىسى ئۇ ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مائاش مەسىلىسى. مائاش بولغاندىن كېيىن مۇقىم كەلگەن بولدى ۋە ئۇنىڭدىن باشقا يا ئۇ يا بۇ يەردە كېلىپ قالغان بولدى. شۇنى ئاشۇ يىلنىڭكى ئۆزىدە قوشۇپ، ئۇ ئادەم ئەسلى پۇلغا شۇ ئارقىلىق بىر ئادەم ھەدىيە بېرىپتۇ. مەن 20-30 مىڭ كوي، ۋاي، مانا خەجلىسىلە دەپ، يا 5-10 مىڭ كوي بېرىپتۇ. ئۇ ئادەمنىڭكى 30-40 مىڭ كوي پۇل باركەن. ئۇنى مەن، ما پۇلنى مەن ھازىر، بۇنى مەن ھازىر ئالدىم، بۇنى بىر يىل توشقۇزىمەن دېمەيدۇ. ئەسلى ئاشۇ نىساب يەتكەن ئەسلى پۇل بولغان بولسا، شۇ جەريانىدا، 12 جەريان قوشۇلغان بولسا يېڭىدىن پۇل، ئۇنى قوشۇپ، يىلنىڭ ئاخىرىدا 30 مىڭ كوي، يىلنىڭ بېشىدا بارتى ئۇ ئادەمنىڭ، 12 ئاي جەريانىدا قوشۇلۇپ، قانچىلىك يىلنىڭ ئاخىرىغىچىلىك، مەسىلەن، 50، 100 مىڭ كوي بولۇپ كەتكەن بولسىمۇ، 100 مىڭ كوينىڭكى زاكىتىنى بېرىدىكۇ، مەن 30 مىڭ كوي بولغانتى، 70 مىڭ كوي قوشۇلۇپ قالغانتى، ئۇ بىر يىل بولمىغانتى دېمەيدۇ. يەنى ئالىملىرىمىز بۇنىچۇ بۇنداق بەلكى ئىسلام دىنىنىڭكى مانا كۆرسەتكەن بەلگىلىمىسى مانا بۇ. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن تىجارەت مەسىلىسى. تىجارەت. تىجارەت ئەمدى ھەممىمىزگە بىلىمىز، ھازىر تىجارەتنىڭكى تۈرى ناھايىتى جىق بولۇپ كەتتى. بۇرۇنقى دەۋرلەردە ئازدى. يېمەك ئىچمەكنى ئاياغقا ئاپىرىپ، ئاياغ كىيىم-كېچەكنى ئاياغقا ئەكىپ قىلاتتى. ھازىر تىجارەتنىڭ تۈرى شۇنداق كۆپىيىپ كېتىپ، بۇنىڭ ھەممە نەرسىگە ئېھتىياج بولۇپ كەتتى ئەمدى. تىجارەتنىڭكى زاكىتى قانداق بولىدۇ؟ تىجارەت قىلغان ئادەم بولۇپ قالغان بولسا، شۇ تىجارەت قىلغان ئادەمنىڭكى گەدىنىگە شۇ تىجارەت قىلىۋاتقان مالنىڭكى زاكىتىنى بېرىش ۋاجىپ. بۇنىڭدا قۇرئان ۋە ھەدىسلاردا بىر قانچە ئايەتلەر بار. بىز ئەمدى بۇ زاكات نېمىسىدە ئايەت ھەدىسنى ئاساسىي ئوقۇمىدۇق. چۈنكى بىز ئەمدى ئاساس شۇ قۇرئان ھەدىستە نېمە قىلغان سۆزنى دېيىلىۋاتقان بولغاندىكىن، ئەمدى بۇ تىجارەت مەسىلىسىدە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەنفىقۇ مىن تەييىباتى ما كەسەبتۇم ۋە مىمما ئەخرەجنا لەكۇم مىنەل ئەرض دېگەن ئايەت بار. مانا بىر ئايەت بولسىمۇ ئوقۇپ قويدۇق. ئى مۇئمىنلار، ئى ئىمان ئېيتقان مۇئمىنلار، سىلەر ئىنفاق قىلىڭلار، سىلەر كەسىپ قىلغان نەرسەڭنىڭكى ياخشىلىرىدىن، ياخشىلىرىنىڭكى بەزىسىنىڭكى زاكىتىنى بېرىڭلار دەيدۇ ئەمدى. سىلەر كەسىپ قىلغان، شۇ كەسىپنىڭكى ئىچىدە نېمە ئۇ؟ تىجارەت. تىجارەتمۇ شۇ ئادەمنىڭكى كەسپىدە بولغان بولغاندىكىن، تىجارەت قىلىش ئارقىلىق مانا ھالال كەسىپ بۇ، ئەڭ ھالال كەسىپ تىجارەت، دېھقانچىلىق. ئاندىن بولغاندىكىن شۇ تىجارەت قىلىش ئارقىلىق كەسىپ قىلغان نەرسەڭنىڭكى بەزىسىنى، ئۇ بەزى قاۋۇ، مانا بۇ بەزىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق 2 دىرھەم 20 مىسقال ئالتۇنغا يەتكەن نەرسە بولۇپ قالغان بولسا، زاكىتىنى بېرىسىز دەپ بەكەتتى. بۇ مۇبھەم بولغان كەسىپ قىلغان نەرسەڭنى دېدى ئەمدى. بۇنى بايان قىلغان بولغاندىن كېيىن، شۇ تىجارەت قىلىپ كەسىپ قىلغان نەرسىنىڭكى مېلى 85 گرام ئالتۇننىڭ قارشىلىقىدا يەتكەن بولسا، شۇ ئادەم شۇ بىر يىل يەتكەن بولسا، مانا بۇنداق تىجارەتچىلەرنىڭكى، مەيلى ئۇ تىجارەت ھالال بىر كەسىپتىكى تىجارەت بولغان بولسا، بۇ تىجارەت قىلىنغان مالنىڭكى زاكىتىنى بېرىش، مانا يىل توشقان بولسا، بۇنىڭغا نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەمدى بۇ تىجارەت، مەيلى، بىز يۇقىرىدا دېگەن ھايۋانات ۋە ھاكازا نەرسە، بۇنى تىجارەت ئەمەس. ئۇ ئادەم بېقىپتۇ ئەمدى. قوينى، كالىنى ئاشۇ يايلاقتا بېقىپتۇ يىلنىڭ كۆپ سانلىقىدا. ئۇ ئىش شۇنداق بولىدۇ. ئەمما بۇ قوي، كالا، ۋە ھاكازا نەرسىنى ياكى ئالتۇننى ياكى نېمىنى تىجارەت مەقسىتىدە ئالغان بولسا، ئۇ چاغدا تىجارەت ھېسابى بويىچە زاكات بېرىدۇ. تىجارەت ھېسابى زاكات بېرىپ، مانا ئۇ ئادەمنىڭكى ئاساسىي، يەنى رەسمال، دەسمايىسى قانچىلىك؟ يەنى تىجارەت باشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە 20 مىڭ كوي يا 50 مىڭ كوي يا 100 مىڭ كوي بولغان بولسا، مانا 100 مىڭ كوي قارشىلىق دەسمايىسى يەپتۇ بۇ ئادەم تىجارەت باشلايمەن دەپ. باشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ 100 مىڭ كوي قارشىلىقىدىكى ھەر قارشىلىقتا ھەر قانداق بىر نەرسە ئالغان بولسا، كالا يەپتۇ، قوي يەپتۇ، بۇغداي يەپتۇ، يا ئۇ نەرسە يەپتۇ، بۇ نەرسە يەپتۇ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق تىجارەتنى ئاۋۇتۇپتۇ. مانا بۇ يىل 100 مىڭ كوي مۇشۇ كۈنلەردە باشلىنىپتۇ. كېلەر يىل مۇشۇ كۈنلەردە ھىجرىي بويىچە مانا بۇ ئادەمنىڭكى 500 مىڭ كوي يەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە 500 مىڭ كوينىڭكى زاكىتىنى بېرىش، يەنى 2.5%، 500 مىڭ كوي. مەسىلەن، 100 مىڭ كوي بولغان بولسا، 2.5 مىڭ كوي. مۇشۇنداق زاكىتىنى بېرىش، 500 مىڭ كوي بولغان بولسا، مەسىلەن، 2.5 مىڭ كوي، 10 مىڭ كوي، يەنى 12.5 مىڭ كوينىڭكى 500 مىڭ كوي بولغان بولسا، بۇنىڭكى زاكىتىنى بېرىش ۋاجىپ بولىدۇ. يەنى بۇنداق ھېسابلايمىز ئەمدى. ئەمدى تىجارەت مەسىلىسىدە، بۇ تىجارەت قىلغان ئادەم، مەسىلەن، مېڭىپ يۈرۈپ تىجارەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى مېڭىپ يۈرۈپ قىلغان تىجارەتلىرىنىڭكى ئۆزىدە ماشىنىسى بار، ھارۋىسى بار، مەسىلەن، ئېشىكى بار، مەسىلەن، ماڭىدىغان. مانا بۇنداق نەرسىلەرگە زاكات ۋاجىپ ئەمەس. تىجارەت قىلىنىدىغان، يۆتكىلىپ مېڭىپ تۇرۇلغان، تېشىلىپ تۇرۇلىدىغان بۇنداق مال بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا زاكات بېرىش ۋاجىپ. ئەمما ئۇ تىجارەت قىلىمەن دەپ تىجارەت قىلىدىغان نەرسىگە ئىشلىتىدىغان سابىت نەرسە باركەن. ئۇ ھەرگىز مىدىرىمايدۇ. مەسىلەن، تىجارەت قىلىمەن دەپ بىر يەرنى كىراغا ئېپتۇ، يا دۇكاننى سېتىۋېپتۇ، ياكى بولمايدۇ، ئۇ ئادەم رېمونتچى ئىكەن، رېمونت بىر نەرسە ياسايدىغان ھەر خىل ئۈسكۈنە، ئەسلىھەلەرنى ئېپتۇ. مانا ئۇنىڭدىن باشقا شۇ دۇكانغا ئىشلىتىمەن دەپ كومپيۇتېر ۋە ھاكازا نەرسىنى ئېپتۇ. مەسىلەن، جوزا ۋە ھاكازا بىر نەرسىنى ئالغان بولسا، تىجارەت قىلىمەن دەپ، بۇ نەرسىگە تىجارەت، بۇ نەرسىگە زاكات ۋاجىپ ئەمەس. شۇ ئالمىشىپ تۇرىدىغان نەرسىگە ۋاجىپ. مەيلى ئۇ پۇل نەرسە نېمىلا قىلغان بولسا، شۇنىڭغا ۋاجىپ. ئەمما بۇنى مەن ئۆزۈمنىڭ نەرسىگە ئىشلىتىمەن دەپتۇ. ھارۋا بولسا، ماشىنىنى، مەسىلەن، تىجارەت قىلىپ ئىشلىتىمەن دەپ، تىجارەت قىلىش يەرگە مىنىمەن دەپ بىر ھارۋا، ماشىنا ئېپتۇ. بۇنىڭغا ۋاجىپ ئەمەس. يا بىر ئادەم مۇشۇنداق تىجارەت قىلىمەن دەپ، مەسىلەن، قول ھارۋىسى ئېپتۇ. ياكى بولمايدۇ، بىر رېمونتخانا ئىكەن، رېمونتخانىغا مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق مەن بىر ئىش قىلىمەن، بۇ خەقنىڭكى نەرسىنى تۈزەپ، مۇشۇنداق بىر ئىش قىلىمەن دەپتۇ دېگەن بولسا، بۇ ئادەمنىڭكى ئالغان شۇنى تۈزەيدىغان ھەر خىل ئۈسكۈنىلىرىگە ۋاجىپ بولمايدۇ. بىر ئادەم تىجارەت قىلىمەن، دۇكان ئېچىپتۇ. دۇكاننىڭكى ئىچىدە ياسىغان نەرسىلىرىگە ئۇنىڭغا زاكات ۋاجىپ ئەمەس. ياسىغان ئاشۇ دولاپ، مەسىلەن، ئاشۇ تاختا ۋە ھاكازا نەرسىگە ۋاجىپ ئەمەس. تاختىنىڭ ئۈستىگە ساتىمەن دەپ قويغان نەرسىلىرىگە زاكات بولىدۇ. زاكات بېرىش بۇنىڭدا ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ زاكات بەرگەن ئادەم نېمىنى بېرىشى كېرەك؟ مەسىلەن، ئۇ ئادەم، مەسىلەن، تېرىقچىلىق، مەسىلەن، بۇغداي، ئۇن ياكى بولمايدۇ، كىيىم-كېچەك ياكى بولمايدۇ، ھەر خىل نەرسە، مەسىلەن، ھارۋا، مەسىلەن، موتوسىكلىت ياكى موتوسىكلىت دېگەنلىدەك ۋە ئۇنىڭدىن باشقا كومپيۇتېر ياكى بولمايدۇ، ئېلېكتىرىك ئەشيالىرى دېگەنلىدەك مۇشۇنداق نەرسە ساتىدىكەن. بۇ ئادەم ئەمدى شۇ پۇلنىڭكى ئۆزىنى 85 گرام ئالتۇننىڭ قارشىلىقىغا يېتىدىكەن. يەتكەن بولغىنى بىر يىل بوپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم زاكىتىنى نېمىدىن بېرىدۇ؟ شۇ كومپيۇتېردىن بېرەمدۇ؟ ياكى بولمايدۇ، ئۇ نەرسىنى بېرەمدۇ؟ ياكى بۇ نەرسىنى بېرەمدۇ؟ قانىدا بېرىدۇ دېگەندە، ئالىملىرىمىز بۇنىڭدا ئەمدى شۇ نەرسىنىڭ ئۆزىدە بەرگىنىمۇ ياخشى. بەرگەن ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەم شۇنىڭكى قارشىلىقىدىكى پۇلدىنچۇ بېرىدۇ دەيدۇ. مەسىلەن، شۇ پۇلنىڭ ئومۇميۈزلۈك دەيدۇ. يەنى قانداق بېرىدۇ، قانداق ھېسابلايدۇ دېگەن ۋاقتى ئۆزىدە ئالىملىرىمىز، مانا شۇ ئادەم ئاشۇ بېرىدىغان نەرسىنى شۇ بىر يىل توشقاندىكى مۇشۇ كۈننىڭ ئۆزىدە بازاردا ھازىر ساتسا، مانا شۇ ساتىدىغان دۇكان يا پارچە دۇكان ياكى توپتان دۇكان. توپتان دۇكان بولسا، توپتان دۇكاننىڭكى باھاسى ھازىر قانچە پۇل، بۇنى ھېسابلايدۇ. پارچە ساتىدىغان دۇكان بولغان بولسا، پارچە ساتىدىغان دۇكاننىڭكى ھازىرقى شۇ مالنىڭكى ھەممىنى ھېسابلاپ چىقىپ، شۇنىڭغا قارشىلىقىدىكى پۇلنى بەرسە ئەڭ ياخشى، ئەڭ مۇۋاپىق دەيدۇ. يەنى بۇ ئادەم مۇشۇ شەكىلدە مېنىچۇ بېرىشچۇ كېرەك. مانا تىجارەت شەكلىدە قىلغان ئادەم بۇچۇ. تىجارەت شەكلىدە قىلغان ئادەمنىڭكى تىجارىتى مانا بۇ، يەنى قىممەتنى چىقارسىمۇ بولىدۇ، ھەم شۇ مالنى چىقار، ئەڭ ياخشىسى ئۇنىڭكى باھاسىنى بېرىش كېرەك. ئەمدى تىجارەت قىلغان ئادەم نەق پۇل. مەسىلەن، بۇرۇنقى دەۋرلەردە مالنى مالغا ئالماشتۇرىدىغان ئىش بار، كېيىنكى دەۋرلەردە پۇل ھەم ئالتۇن بىلەن كۈمۈشنى باھالاپ تېگىشلىك نېمە قىلىدۇ. ئەمدى ھازىر ئەمدى پۇلمۇ يېتىشمەي، ئۇنىڭكى ئورنىغا ھەر خىل دۆلەتلەردە چەك ۋە ئۇنىڭدىن باشقا سەنەت دەيدىغان بىر نەرسە چىقتى ئەمدى. بۇ تىجارەتنىڭ ئىچىدە قىلمىسا بولمايدىغان بىر ھالەت چىقتى. ئەمدى بىر ئادەمنىڭكى مۇشۇنداق 100 مىڭ كوي نەق پۇل نېمە قىلدى، شۇنىڭ قاتارىدا چەك بار. ھەم سەنەتلەر بار. بۇ چەكنى بۇ ئادەم، ئەگەر شۇ ئادەمنىڭكى چېكى بولغان بولسا، شۇ ئادەمنىڭكى سەنىتى بولغان بولسا، ئۇ ئادەم شۇ سەنەتتىكى، شۇ چەكتىكى پۇلنى ئېلىشقا رەسمىي كۆزى يېتىدىكەن، ئالىدىكەن، بېرىدىكەن ئۇ ئادەم. بەرگەن بولسا، ئۇ چاغدا ئۇ سەنەتتىكى پۇل، پۇل بولمىسىمۇ، ئۇ شۇ ۋاقتى كەلگەن چاغدا پۇل ئەمدى ئۇ. پۇل بولغاندىكىن شۇ سەنەت، چەكتىكى ۋە پاي چېكى، ئاشۇ ھېلىقى نېمىدىكى پۇلنىڭكى ھەممىسىنى مانا ھېسابلاپ، شۇ پۇل، مال، تىجارەت بولغان مالنىڭ ھەممىنى ھېسابلاپ تۇرۇپ، ئاندىن كېيىن يۈزدە 2% قىلىپ زاكىتىنىچۇ بېرىدۇ. ئەگەردە ئەمدى بۇ چېكى باركەن، ياكى نېسىگە سېتىپتىكەن، ياكى ۋەدىلىككە سېتىپتىكەن، ئەگەردە ئۇ ئېلىۋالغان ئادەمنىڭكى بېرىش ئېھتىمالى يوق، يەنى ئىپلاس يېتىپتۇ ئادەم، يا يوق، بەرمەيدىكەن. ھەم ئالىدىغان پۇل بار ئادەمنىڭ ئىگىسىمۇ، مەن بۇنىچۇ ئالالمايدىكەنمەن دېگەن ئۈمىدىنى ئۈزۈپتۇ. ئۈزگەن بولسا، ئۇ چاغدا ئۇ خەقتە قانچە مىڭ كوي پۇل بولسىمۇ، ئالالمايدىكەنمەن دەيدىغان، بوپتۇ، ئالالمىدىم دەيدىغان ئاشۇ نىيىتىدە شۇ ئاساس ئورۇن ئىگىلەيدىكەن، مانا ئۇنداق پۇلغا زاكات بېرىش ۋاجىپ ئەمەس. ئەمما ئۇ غەيرىي كىشىلەردىكى بولغان بۇ چەك ياكى ئاشۇ ۋەدىگە ياكى مۇشۇنداق سەنەت دېگەنلىدەك ئاشۇنداق بىر نەرسىگە ساتقان پۇلنىڭكى ئۆزىنى ئېلىشقا كۈچى باركەن، يېتىدىكەن. ئۇ چاغدا مېنىڭ قولۇمغا كەلمىدى، كەلمىگەندىكى كەلگەن چاغدا بېرىمەن دېمەڭ. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم شۇ يىل توشقاندىن كېيىن شۇ چەكتىكى، شۇ خەقتىكى پۇللارنىڭ ھەممىنى توپلاپ، ئالالمايدىغىنى بولسا، تېنىۋالغىنى بولسا، ئۇنى ھېسابلىمايدۇ. ئاش ئېلىشقا ئېھتىمالى بار. مەن ئالالايمەنغۇ بىر كۈن دەيدۇ. دېسىمۇ، ئاشۇ پۇلنىڭ ھەممىنى ھېسابلاپ تۇرۇپ، ئۇ ئادەمنىڭ، مەسىلەن، 200 مىڭ كوي نەق پۇل باركەن، مال، ھاكازا نارسا كېرەكلىرى. ئىككىنچى كىشىلەردە ئېلىشلىرى، مەسىلەن، قانچىلىك باركەن؟ ئۇ ئادەمنىڭ 150 مىڭ كوي باركەن. ئەمما بېرىشچۇ، ئىككىنچى بىر ئادەمگە قەرزى 50 مىڭ كويكەن. ئەمما ئادەملەردىن ئېلىش 200 مىڭ كويكەن. ئانداق بولسا، 50 مىڭ كوينى چىقىرىۋېتىپ، 150 مىڭ كوي مېنىڭ ئېلىشىم خەقتە باركەن. بۇنىڭدا مېنىڭ قولۇمدا ھازىر 200 مىڭ كوي پۇل باركەن، بۇنى قوشۇپ 350 مىڭ كوي قىلىپ، مانا مەن زاكىتىنى بېرىمەن دەپ، 350 مىڭ كوينىڭ زاكىتىنى بېرىدۇ. ئەمما 50 خەققە بېرىش بولغاندىن كېيىن، ئۇ بېرىدىغان پۇلنى، ئۇ خەققە بېرىدىغان پۇلنى ئۇنى ھېسابلىمايدۇ. ئۇ قەرز بولماسلىقى كېرەك، بۇنداقچۇ قىلىش كېرەك. مانا زاكات، چەك ۋە ھاكازا نەرسە كېرەكتىكى بۇ تىجارەت نېمىسى، مانا زاكات بېرىش نېمىسى بۇ بولدى. ئەمدى بۇ تىجارەت مەسىلىسى ئەمدى. مەيلى ھالال كەسىپتىكى تىجارەت دەيۋاتىمىز بىز. ھەرگىز ھارام نەرسىدىكى تىجارەت ئەمەس. شەرئىيدە توسۇلغان، توسقان، ھارام قىلغان نەرسىنى تىجارەت قىلىش ئارقىلىق مەن تىجارەت قىلدىم دېسە، تىجارەت ئەمەس ئۇ. مەسىلەن، ھاراق ئېلىپ سېتىپتۇ، توڭگۇز ئېلىپ سېتىپتۇ دەيلى. ياكى بولمايدۇ، مۇسۇلمانلارنىڭكى ئەخلاقىنى بۇزىدىغان، مۇسۇلمانلارغا بىۋاسىتە زىيان يەتكۈزىدىغان بىر نەرسىنى ئېلىپ سېتىپتۇ. ساتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەرگىز تىجارەت بولمايدۇ، ئۇنىڭدىن كەلگەن پۇل ھالال بولمايدۇ. بۇ ھارام. ھارام. بىز ئەمدى دەرسىمىزنىڭكى بېشىدا ئۆتۈپ كەتتۇق ئەمدى. بۇ ماللارنىڭكى ئاساسىي بىر قانچە شەرتى بار. بىرىنچىدىن، شۇ ئالتۇن، كۈمۈش، پۇل ۋە ئۇنىڭدىن باشقا تىجارەت قىلىدىغان مالنىڭكى جەزمەن نىسابقا يېتىشى كېرەك. يەنى نىساب دېگىنىمىز، ئاۋاياتى دېدۇق، 85 گرام ئالتۇن، 595 گرام كۈمۈش، ئۇنىڭدىن باشقا ھايۋاناتلار چارپاينىڭ ئۈستىدە توختالدۇق. يەنى 85 گرام ئالتۇن مىقدارىغا جەزمەن يېتىشى كېرەك. شۇ ئەڭ تۆۋىنى بۇ ئەمدى. 85 گرام ئەمەس، 74 گرام بۇ يېتىپ قالغان بولسا، ئۇنىڭ زاكاتى ۋاجىپ بولمايدۇ، ئۇ چاغدا كەمبەغەل، نامرات دەپ ھېسابلىنىپ، ئۇ ئادەم ئاندىن كېيىن مەن نامراتتىم دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكات ئالسا بولىدۇ. ئىككىنچىدىن، ئۇ مالنىڭكى ئۆزى جەزمەن بىر يىل بولۇشى كېرەك. يەنى بىر يىل دېگەن بىز ياشاۋاتقان مىلادىي ھېساب ھېسابلانمايدۇ. ھىجرىي، ئاسماندىكى ئاي ھېساب. شۇ ھىجرىي ھېسابى بويىچە، يەنى بۈگۈن ھازىر مەسىلەن رەبىئۇل ئەۋۋالنىڭ 14-كۈنى. 14-كۈنى كېلەر يىل رەبىئۇل ئەۋۋالنىڭ 14-چۇ كېلىشى كېرەك. كەلگەن ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق بىر يىل توشقان بولسا، ئانىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ زاكات بەرمەكچى بولغان ھېلىقى مالنىڭكى ئۆزى، زاكات بەرمەكچى بولغان ئادەم قەرزدار بولماسلىقى كېرەك. قەرزدار بولماي، يەنى 85 گرام قارشىلىقىدا ئۇ ئادەمنىڭكى قەرز بولۇپ قالغان بولسا، ئىككىنچى بىر ئادەمگە بېرىشى، مانا ئۇ ئادەمنىڭكى 85 گرام ئالتۇن بولسىمۇ، ئۇ ئادەم ئۇ ھېلىقى مېنىڭ پۇلۇم دېگەن بولسا، ماھىيەتتە ئۇ قەرزدارنىڭ، يەنە بىر ئادەمنىڭ پۇلى. بۇ ئادەمگە ھەرگىز زاكات كەلمەيدۇ. يەنە بىرسىگە ئاندىكى 85 گرام ئالتۇن قارشىلىقى پۇل بولغان ئادەمنىڭكى ھاجىتى ئەسلىدىن ئۇ ئېشىپ تۇرۇش كېرەك. يەنى ھاجىتى ئەسلى دېگىنىمىز، يەنى ئۆتكەندىمۇ دېيىلدى. يەنى ھاجىتى ئەسلى دېگىنىمىز نورمال ھازىرقى جەمئىيەتتە ياشاۋاتقان بىر ئادەمنىڭكى تۇرمۇش سەۋىيەسى، تۇرمۇش ھالىتى كېتىپ بارىدۇ. يەنى ئۇ ئادەم ياشاۋاتقان ئۆزىدىكى خىلىدىكى جەمئىيەت قانداق جەمئىيەت؟ يەنى ھازىر ئۇشتاق ياشاۋېتىپتۇ. مەسىلەن، بىر ئۆيى بار، يا ئۆيى بولمىسا نورمالدا ئىجارىگە ئالىدۇ. ئىجارىگە ئېلىپ، ئىجارە ئىشلەش ئارقىلىق ئىجارىنى قامدايدۇ، ئۇنى ئېشىپ قالىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئۇ ئادەمنىڭكى ئۆيىدە، مەسىلەن، يەپ ئىچىدىغان، يېمەك ئىچمەك، كىيىم كېچەك ۋە نارسا كېرەكلىرى ۋە ئۇنى پۇشۇرىدىغان قازان قومۇش، بىر نەرسە كېرەكلىرى بار. ھەم يېتىپ قوپىدىغان، مەسىلەن، يوتقان كۆرپە، گىلەم، سېپ ياپىدىغان نورمال بىر نەرسىلىرى بار. ۋە ئۇنىڭدىن باشقا ھازىر ئېھتىياج دەپ قارالغان، مەسىلەن، بىلگە، نېمە، كومپيۇتېر ۋە ھاكازا نەرسىلىرى بار. مانا بۇ ئەمدى. مانا بۇ ھاجىتى ئەسلى. مانا بۇ ئۆزىدىكى ياشاۋاتقان شۇ ھاجىتى ئەسلى، يەنى نورمال بۇ. ئەمما بۇ ھاجەت دېگەن ئۆلگۈچە تۈگىمەيدۇ، ئادەمنىڭكى ھاجىتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ئادەمگە ئاشۇ ئۇھۇد تاغىدەك ئالتۇننى بەرسەڭمۇ، بۇنىڭغا قانائەت قىلماي، دۇنيانىڭ ھەممىسىنى ئالسام بولىدۇ دەيدىغان ئادەملەر بولىدۇ دېگەن ھەدىسى بار. ئادەم، يەنى، مۇشۇنداق تويمايدىغان نەرسە. ئېھتىياج دېسە ھەممە ئادەم ئۈستۈنگە قارايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ جەھەتتە، سىلەر دۇنياۋى بايلىق جەھەتتە ئۈستۈنگە قارىماي، تۆۋەنگە قاراڭلار. ئاخىرەت جەھەتتە، ئىبادەت قىلىش جەھەتتە سىلەر ئادەمنىڭ تۆۋىنىگە قارىماي، كۆردۈڭلارمۇ، ئادەم مانداق دەپ تۇرىدۇ، ناماز ئوقۇمايدىكەنغۇ، ياكى مانداق يۈرىدىكەنغۇ، يالغان گەپ قىلغان، ئانداق بولدى، مەنمۇ قىلسام بولىدىكەن دېمەي، سىلەر بۇ ئىبادەت جەھەتتە ئۈستۈنگە قاراڭلار دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى بار. شۇڭا بۇ مالنىڭكى ئەمدى ھاجىتى ئەسلى دېگەن ۋاقىت ئۆزىدە ھەر بىر ئادەمنىڭكى، مەسىلەن، بىردىن جىق ئىككى، ئۈچ ئۆي ئالغۇسى، ماشىنا ئالغۇسى، ھەتتا ئايروپىلان ئالغۇسى مۇشۇنداق كېلىدۇ. بۇ ھاجىتى ئەسلى ئەمەس. يەنى ھاجىتى ئەسلى دېگەن ئۇ ئادەمنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياشاۋاتقان ئاشۇ جەمئىيىتى ھەم كەسپىگە ئائىت بىر نەرسە ئېھتىياجى بار. شۇ نەرسە مۇھىم. ئۇ نەرسىدىن ئېشىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئېشىپ 85 گرام ئەتراپىدىكى قارشىلىقىدا پۇل بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. شۇنىڭ قاتارىدا ئالىملىرىمىز، ئەگەر بىر ئادەم ئالىمكەن، ئۇ ئادەمنىڭكى مانا ئالىمغا نىسبەتەن ئېھتىياج بولغان نەرسە نېمە؟ ئۇ كىتاب. كىتاب ئېلىش كېرەك. ئۇ ئادەمنىڭ ئۆيىگە كومپيۇتېر ئېلىش كېرەك، ئېھتىياج ئەسلى بۇ. مانا بۇ ئادەمگە نىسبەتەن ئېھتىياج ئەسلى بولغاندىن كېيىن، مۇشۇنىڭدىن ئېشىپ تۇرغان ۋاقىتتا زاكات ۋاجىپ بولىدۇ دەيدۇ. بىر ئادەم، مەسىلەن، دېھقانكەن. دېھقان بولغاندىن كېيىن، دېھقان بولغان ئادەم نېمە قىلىدۇ؟ مەسىلەن، ئۇ ئادەمگە كەتمەن، ئۇنىڭدىن پالتا ۋە ئۇنىڭدىن باشقا ئوغاق، مەسىلەن، يا ھەيدەيدىغان ھەر خىل مۇشۇنداق قوش ۋە ھاكازا ھارۋا دېگەن مۇشۇنداق بىر نەرسە ئېھتىياج. مانا بۇ ئېھتىياجنى ئېشىپ تۇرۇش كېرەك ئەمدى. بىر ئادەم، مەسىلەن، نېمە ئىكەن ئەمدى؟ تىجارەتچى ئىكەن. ياكى تىجارەتنىڭ تۈرى جىق. بىر ئادەم دۇكان بىلەن قىلىدىكەن، يا توپتان يا مېڭىپ يۈرۈپ قىلىدىكەن. يا دۇكان بىلەن ئاچىدىغان ئادەمگە ئۆي بېرىپ كېلىش ئارىلىقىدا تىجارەت شىركەت بولۇپ قالغان بولسا، يوغىنىپ، ئۇ چاغدا ھارۋا لازىم، ماشىنا. ماشىنا بولمىسا بولمايدۇ، بۇنىڭ ئېھتىياجى بۇنىڭغا قارىتا. ئەمما نورمال بىر ئادەم، مېنىڭكى مەن ئېھتىياجىم بار، ھارۋا ئالىدىغانغا، مەن 20-30 مىڭ پۇلۇم بولسىمۇ، ھارۋا ئالسام تۈگەپ كېتىتتى. مەن بۇنىڭغا زاكات بەرمىسەم بولغۇدەك دەيدىغان ئىش بولمايدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭ ياشاۋاتقان شەكلى، يەنى ئىجتىمائىي ھايات، تۇرمۇش سەۋىيەسى، يەنى ھارۋا ئەمەس ھالەتتە ياشاش. شۇ ئارقىلىق ئۆزىنىڭ تۇرمۇشىنى قامداپ ئېلىپ كېتىدۇ. بىر ئادەمنىڭكى شىركەت، دۇكان، مۇنداق بىر نەرسە بولسا، ئۇ ئادەم مەن ھارۋا ئالسام بولمايدۇ دېسە، شىركىتى ماڭمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەمگە بولغان ئېھتىياج، يەنى ئاشۇ ھارۋا بولمىسا ئىش ماڭمىغاندىن كېيىن، ئالىملارغا نىسبەتەن كىتاب بولمىسا ئالىم بولمىغاندىن كېيىن، ئۆلۈك دەپ ھېسابلىغاندىن كېيىن، يەنى ئالىملىرىمىز كىتابنىڭ ئۆزىنى، ئىلىمنىڭ ئۆزىنى ھايات دەپ ھېسابلىغان. ئىلىم دېگەن ھايات. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمگە نىسبەتەن مۇشۇ نەرسە ھاجىتى ئەسلى بولغان بولدى. مانا مۇشۇنداق پۇلغا ئاساسەن ئۇ ئادەمنىڭكى مۇشۇنداق ھاجىتى ئەسلىدىن مۇشۇنداق ئېشىپچۇ تۇرۇش كېرەك. ئانىڭدىن كېيىن بۇ ئادەم زاكىتىنى مانا مۇشۇنداقچۇ بېرىدۇ دەيدۇ. يەنى بۇ 85 گرام ئالتۇنغا يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يېتىش شەكلى مانا بۇ. 85 گرام ئالتۇننىڭ قارشىلىقىدا يەتكەن بولسا، مانا مەيلى تىجارەت قىلسۇن، مەيلى ئۇ ئادەمنىڭ ئالتۇن بولسۇن، ئۆيدە پۇل بولسۇن، قايسى مىللەتنىڭ، قايسى دۆلەتنىڭ پۇلى بولسۇن، 85 گرامنىڭ قارشىلىقىدا پۇل بولغان بولسا، ئۆيدە شۇنداق تۇرغان بولسا، ئىشلەتسۇن، ئىشلەتمىسۇن. مەن ھازىر، مەسىلەن، مەن ما يەردە ياشاۋاتىمەن، نېمە، ئىشلەپ، كۈندە مانچە پۇل يىغىۋاتىمەن، دەپتۇ. بۇ ئادەم بىر يەردە ياشاۋېتىپتۇ. ئەمما ئۇ يەردە پۇل قىممەت، نېمە، ئۆي قىممەت. ئۆي ئالمايدىكەن، ئۆي يەتمەيدىكەن، ئانداق بولغاندا باشقا يەردە ئېلىشىم كېرەك، دەپتۇ. ئەمما بۇ ئادەم مېنىڭ ئېھتىياجىم بار باشقا يەردىكى ئۆي ئېلىشقا. ئانداق بولغاندىكىن 20-30 مىڭ دوللار پۇلۇم بار، 50 مىڭ، 60 مىڭ دوللار. ھە، بۇنىڭغا مەن ھازىر ئۆي بۇ يەردە ئالالمىغاندا مېنىڭ ئېھتىياجىم، ئۆيگە ئېھتىياجىم بار، دەپ بۇنداق خاتا چۈشىنىۋالسا بولمايدۇ. شۇ ئادەمنىڭكى، شۇ دۆلەتنىڭكى ئۆزىدە، شۇ دۆلەتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم تۇرمۇشىنى ئىشلەپ ۋە ئۆيىنىڭكى ئىجارىسىنى، كىراسىنى بېرىپ، مۇشۇنداق ياشاپ كېتىۋېرىپ، ئېشىپ قالغان پۇل بولغاندىن كېيىن ھاجىتى ئەسلىدىن ئوشۇق بولغان بولدى. ئاندىن كېيىن ئۇ ئادەم ئاپىرىپ بۇ ئېلىپ قالغان پۇلنىڭكى ئۆزىنى باشقا يەردىن بىر ئېلىپ، ئېلىپ قويۇپتۇ. ئېلىپ قويغان بولسا، ئەگەر ئۇ پۇلنى مەن بۇ پۇل، بۇ ئۆينى مۇشۇنداق ھېلىقى كىراغا بېرىش ئارقىلىق، ئايلىق ياكى كۈندىلىك يا يىللىق كىراغا بېرىش ئارقىلىق مۇشۇنداق پايدىلاي دېگەن مەقسەت قىلغان بولسا، ئۇ ئۆينىڭ ئۆزى تىجارەت بولغان بولىدۇ. شۇ تىجارەت قىلغان شۇ پۇلنىڭكى ھەممە شۇ ئۆينىڭ پۇلىنى بىر يىل، بىر يىل بولغان بولسا، شۇ بېرىدىغان ۋاقىتتا پۇلنى شۇ ئۆينى قانچە پۇلغا ئالىدۇ، شۇ ھېسابلاپ، ئۇنىڭدىكى بىر يىللىق كىرا قانچە پۇل، شۇنى قوشۇپ، بىللە قوشۇپ زاكىتىنىچۇ بېرىدۇ. ئەمدى مېنىڭ ما يەردە ھاجىتى ئەسلىمتى، مەن ئۆي ئالمىسام بولمايدۇ، ماڭا ئېھتىياج بار دەپ، 20-30 مىڭ كوي، 50-60 مىڭ كوي، 40-50 مىڭ كوي، 1 دوللار پۇل بولسىمۇ، مەن زاكات بەرمەيمەن دەپ، بۇنى مەن كەمبەغەل دەپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق قەتئىي بولمايدۇ بۇنداق ئادەملەرنىڭكى. ھەم خەير-ئېھسان، زاكات بېرىدىغان بىر يەردە زاكات ئېلىپ، بۇنداق يېيىشى بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئىنشائاللا بۇنىڭدىن كېيىنكى دەرسىمىزدە زاكاتلارنىڭكى كىمنىڭ كىمنىڭ ئېلىشى، كىمگە كىمگە بېرىش دېگەن مەۋزۇدا توختىلىمىز. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز مۇشۇ يەرگىچىلىك بولسۇن. يەنە بىر قاتار كۆرۈشكىچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. شهادة أن لا إله إلا الله، وأن محمدا رسول الله، إقامة الصلاة، إيتاء الزكاة، وصوم رمضان، وحج البيت من استطاع إليه سبيلا.